السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. مولا تو کریم مولا تو رحیم. برکتوں کا پیغام ملے کہنے سے لا الہ الا اللہ محمد الرسول بس کہنے سے. بسم اللہ بسم اللہ دیا شجر میں محمود بیائی ونو ومش مغاتیم پنتو بلا میری یا خواجہ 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 میری خواجہ میری خواجہ خواجہ میری خواجہ میری خواجہ دلی راجستان تمہارا یا خواجہ سارا ہندوستان تمہارا یا خواجہ دلی راجستان تمہارا یا خواجہ سارا پاکستان تمہارا یا خواجہ خواجہ میری خواجہ خواجہ میری خواجہ خواجہ میری خواجہ خواجہ میری خواجہ میری خواجہ سارے اناسا گھر پوزے میں فریایا سارے
iman tumara ya khwaja sunte ki farman tumara ya khwaja sara pakistan tumara ya khwaja dilli rajasthan tumara ya khwaja ख्वाजा मेरी ख्वाजा मेरी ख्वाजा ख्वाजा मेरी ख्वाजा ख्वाजा मेरी ख्वाजा शुक्रन अस्सलाम वालेकुम।